بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. الحمد لله. الحمد لله وسلام على عباده الذين اصطفى. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. دوستو بزرگو، اللہ تعالی دا بے حد شکر ہے جس مالک نے، بھئی آواز تھوڑی کٹ رکھو، اس گئے گزرے دور دے اندر اور شدید سردی دے موسم اندر سانو اپنا قرآن اور مدینے والی سرکار دا فرمان سنن واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی ہے. اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، انشاءاللہ اللہ قبول فرمائے گا. انشاءاللہ اللہ دے دین واسطے ٹائم لگ جائیں اے معمولی بات نہیں، تھوڑا بہت بھی ٹائم لگ جائیں اے معمولی بات نہیں. صحیح بخاری دے اندر لکھے ہیں، حارثہ نامی ایک صحابی اچے لمبے نوجوان سن، میرے مصطفیٰ دے نال میدان کارزار دے اندر جا رہے سی، راستے وچ جاندیاں جاندیاں ایک غیبی تیر آیا، نامعلوم تیر آیا، حضرت حارثہ رضی اللہ تعالیٰ دے حلقے تے لگے آن، حضرت حارثہ دی جان نکل گئی، اللہ اکبر، اللہ شہید ہو کے زمین تے ڈگ پئے. ماں نو پتہ لگیا نا تے نبی علیہ السلام دی خدمت چ حاضر ہوئی، آ کے کہندی سونیا جے تے میرا حارثہ شہید ہویا ہے تے مینوں دسو میں شکرانے دے نفل پڑھا، جے او دی جان ایویں ضائع گئی ہے نا تے تاں بھی دس دیو میں او دی قسمت نو رو لواں. آپ فرماندے نے نی حارثہ دی یہ مائیں تو تے ایویں پریشان ہو گئی ہے، اللہ نے تیرے بیٹے نو جنتی او عطا فرمائی ہے جدی چھت خدا دا عرش ہے. تیرا بیٹا تا فردوس چ پہنچ چکے ہیں، یعنی کہ اللہ دے دین واسطے نا تھوڑا جنہ ٹائم لگے اے معمولی بات نہیں. حضرت حارثہ نے اپنی جان دی بازی لا دیتی، اللہ دے دین واسطے اپنی جان قربان کر دیتی. اور میں قرآن چ پڑھ رہا سی،
اللہ جانتا ہے، اللہ دے قرآن نے دسیا کہ میرے دین واسطے، تبلیغ واسطے، واز واسطے دو چار منٹ یا دو چار گلیں کوئی کر لینا، واز و تبلیغ دیاں اللہ نو ایڈیاں پیاریاں لگ دیاں نے، اللہ جانتا ہے موت بعد چ آندی ہے، اللہ جنت دی کوٹھی دے نظارے پہلا ہی کروا دیندے نے۔ آج جلسے کروانا، جلسے کرنا، واز و تبلیغ دا کام کرنا، اے معمولی بات نہیں جے آئے تھو والیاں نے 32R والیاں نے پروگرام بنایا، محنت کیتی ہے، تسی 200 تشریف لے آئے ہو، اور میں یقین جانو اے اللہ دے پاک پیغمبر دی صحیح حدیث، صحیح بخاری دی حدیث نو سامنے رکھ کے عرض کر رہے ہیں، اینا دی محنت ہے، اینا نے پروگرام بنایا، تسی سننے واسطے آئے ہو، ایس ویلے نا اللہ نے تو انو سارے انو معاف فرما دیتا ہے۔ ایک تا آج ری لیٹ نا اللہ کرے زفر دیئے بجھ جائے، کئی بندے ایمان نا سپیکر دی جان ایس واسطے ری چھاڑ دے بھی واہ واہ چٹ ویڈیو باندھی روے، میں انو اللہ کے دا کوئی شوق نہیں، میں پہلے انو آکے بھی انو پرہ انو راکو دیسے، میں انو بندے انو میں کی کر رہے ہیں، بندے کی سن دے پہنے بار کیف، انہیں مننی نہیں کیونکہ وہاں بھی جدل ہوں دے آنا، اللہ اکبر اللہ۔ تو دوستو اللہ دے دین واسطے تسی آئے ہو، قرآن سن لی آئے ہو، ایس ویلے نا یقین جانو تسی جننے آئے ہو نا سارے جنتی جے، اے میں نہیں کہہ رہا، اے نبی پاک دی سچی بات جے، آپ نے فرمایا جتے قرآن سنان والا سنائے، لوگ سنن والے سنن، صحیح بخاری دی حدیث آمنہ دلال ساری کائنات دے سردار نے فرمایا، فرشتے آکے کیرا پاکے او بھی قرآن سن دینے، جدو مجلس ختم ہوں دیئے اے اللہ دے دربار جان دینے، اللہ نو پتہ ہے اے فلان جگہ تو آئے نے، او کاڑے ہو آئے نے، 32R تو آئے نے، فلان جگہ تو آئے نے، اے دے باوجود اللہ اپنے بندیاں دیاں گلہ سننے واسطے فرشتیاں نو فرما دینے، تسی کتھوں آئے جے، یا اللہ فلان جگہ تو آئے ہم، اللہ فرما دینے تسی گواہ ہو جاؤ، او جننے آئے سن میں سارے انہوں معاف کر دیتا ہے، تے جنت آلات کر دیتا ہے۔ ایس ویلے تے تسی سارے جنتی جے، اے بکری گال لے جان لگیا کوئی جوتی کسے دی پا جائے، کوئی کسے دی پا جائے، کئی بندے نا چنگی کسے دی جوتی چوک کے لے جا کے نا تے کار بیگم نوان دینے، بڑا کامیاب جلسہ سی، دعا کرو اللہ جلسہ سن کے عمل دی توفیق عطا فرمائے۔ دوستوں واز کرنی، واز سننی معمولی بات نہیں جے، اور ذرا سنو تی آنل اللہ دا قرآن کی کہہ رہا ہے، اللہ پاک فرما دینے وَضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُم مُرْسَلُونَ۔ اللہ دا قرآن کہندا ہے، اللہ اپنے محبوب نو فرماندے نے، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، اینا مکہ والیاں نو اس بستی دا قصہ سناؤ، کیڑی بستی؟ اللہ فرما دینے جنہاں نو سمجھان لی، جنہاں نو تبلیغ کرنے واسطے اساں دو نبی پیجے، دو نبی آئے، ایک پنڈ وچ دو نبی آئے، بستی والیاں نو سمجھان لی، اینا نبیاں نے آکے واز کیتی، اینا نے تبلیغ کیتی، اللہ دا قرآن کہندا ہے فَقَذَّبُوهُمَا، اینا بستی والیاں نے اینا دوہاں نبیاں نو چھٹلا دیتا، فعززنا بثالثٍ، اللہ پاک فرما دینے اے میرے محبوب جی اساں اس بستی وچ ایک تیسرا نبی بھی پہ دیتا، بستی ایک اللہ نے نبی تین پہ دیتے نے، اے شانہ تے اللہ پاک نے اپنے محبوب نو
نبوت عطا فرمائیاں نے نہ نہیں تے کوئی نبی تحصیلدار بن کے آیا ہے, کوئی نبی ضلع دار بن کے آیا ہے, کوئی نبی صوبے دار بن کے آیا ہے, کوئی نبی ایک علاقے والے آیا ہے, کوئی نبی بستی والے آیا ہے, کسے بستی والے دو نبی آئے نے, کسے نبی نو اللہ نے خاندان والے نبی بنا کے بھیجے ہیں, لیکن اللہ دا قرآن کہندا ہے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا, اے میرے محبوب اعلان کر دیو میں سارے جہان لی نبی بن کے آیا ہوں, کتے اللہ فرما دینے وما ارسلناک الا کافتا للناس, محبوبا اسی تانوں کافی نبی بنا کے بھیجے ہیں, کتے اللہ فرما دینے وما ارسلناک الا رحمتا للعالمین, محبوبا سی تینو سارے جہان علی رحمت بنا کے بھیجیا ہے, میرے نبی صرف انسان علی نبی نہیں بن کے آئے, جن علی نبی نہیں بن کے آئے, حیوان علی نبی نہیں بن کے آئے, زمین آسمان علی نبی نہیں بن کے آئے, بلکہ اللہ پاک نے پوری کائنات واسطے اپنے نبی نو رحمت بنا کے بھیجیا ہے. ایک دن نا مدینے رولا پی گیا, لوگ کہن لگے اونٹ ایک حلقہ ہو گیا, لوگوں ادھر ادھر ہو جاؤ, میرے مصطفیٰ نو بھی کہندے نے سونے ہم اونٹ حلقہ ہو گیا, تسی بھی گاں پچھا ہو جاؤ, اللہ دے پاک پیغمبر اپنی مقام تے بیٹھے رہن, اے اونٹ میرے مصطفیٰ کو لے آیا آ کے سلام کر دین, اپنی بولی چ میرے مصطفیٰ دے نال باتاں کر رہے ہیں, آمنا دلال ساری کائنات دے سردار فرماندے نے اے میرے صحابان اے اونٹ کدا ہے, صحابہ کہندے نے سونے ہم اے فلان ساری سی ابیدن, آپ فرماندے نے اے اونٹ میرے کے شکایتاں لا رہے ہیں, میرا مالک کم بہتا لیندا ہے تے چارہ تھوڑا ڈالدا ہے, یعنی کہ اونٹ بھی نبی پاک کے شکایت کر رہے ہیں, او اے تے زی روح چیز اے تے جاندار چیز ہے, آ دیکھنا ابو جہل بے ایمان اس امت دا فرعون میرے مصطفیٰ کو لے آیا, انج کر کے نا مٹھی چ روڑ لین مٹھی بند کیتی ہے, میرے مصطفیٰ فانو کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم دسو میری مٹھی چ کی ہے, آپ نے فرمایا میں دساں کہ مٹھی والی چیز دسے, سبحان اللہ, اوے میری مٹھی وچ کی, ابو جال پوچھدا میری مٹھی وچ کی, ابو جال پوچھدا, روڑا دیتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ, میرا نبی انج پھبے نبیاں ساریاں دے وچ, جویں چن پیا پھب دائی تاریاں دے وچ, اللہ دے نبی فرماندے نے میں دساں کہ مٹھی والی چیز دسے, اے کہندا ہے اے سوال ہی پیدا نہیں ہوندا مٹھی میری ہوے چیز بول پوے, اللہ دے پاک پیغمبر نے اشارہ کیتا, اینا روڑا نے کلمہ پڑھنا شروع کر دیتا, مولانا اسے واسطے کہندے نے نا او پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا, پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا, سیر اسمان کر کے راتو رات آ گیا, قرآن جئی نعمت بخش رب ذل جلال, ساڈا پیر محمد جیڑا آمنا دلال, لب کے لے آوے ایسا کس دی مجال, ساڈا پیر محمد جیڑا اے نگاہ نہیں سی اتاں چکی آیاں جا جوانیاں, صدقے میں پیر سونا سیدہ لسانیاں, شرم تے حیا والی او چل گیا ہے چال, اے ساڈا پیر محمد جیڑا آمنا دلال, جے تیرا بھی کو ایسا ہے تے سانو بھی بخال, اے کیڑا پیر فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا دنیا نو ول دا
दस गया रहन सैन दा तर गिया किस्म तां जो रल बैठे नाल साडा पीर मुहम्मद जेड़ा आमना दा लाल बटू साहब भी तुसी सारे और सुन लवो लोको ए वहाबिया दा पीर जे बटू साहब सुन सानू लोग आंदे ने तुहाडा पीर केड़ा मैं ना ओहदे वर्गा है ही कोई नहीं लोकां दी मिसाल पता की बनी एक मेनू आ रुका पहला ही दिता भाई उन्होंने भी शेर तरह ज्यादा सुनाया जे ते मैं इंशाला पूरा सपारा सुनावांगा इंशाला आ सुन लो असी ते मुर्शदी ओनू ता मन्ने एक आम दनावा दी गल एते आम दनावा दी गल पैरा दी हुंदे ओ सुन सुन के ओए पानी पीए पुण के ते मुर्शद फड़िए चुन चुन के असा चुन के मुर्शद फड़िया जिदा सब तो उच्चा सितारा जे एक जग विच कामिल मुर्शद जिदा ना मुहम्मद प्यारा जे ओ जड़ा लाड़े उस दे लग जांदा ओनू मिलना ही अजब नजारा जे ओ लोकी मुर्शद फड़ दे छोटे साडा छोटे नाल ते जोड़ नहीं नारे तकबीर नारे मुस्तफा जिंदाबाद का मतलब कहल हदीस जिंदाबाद अल्लाह जानदा साडा ता निकिया निकिया मुर्शदियां ते बजदा ही नहीं एक कोई मुर्शद जिदा नाम मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ओ जिदा नाम एक वरा लवो कुरान दा हर्फ एक पढ़ो दस नेकिया मिल मेरे मुस्तफा दा नाम एक वरा लवो दस नेकिया मी दुरूद नबी पाक ते एक वरा पढ़ो दस नेकिया मी मिल दस गुनाह मी माफ होन दस दर्जे भी बुलंद होन अल्लाह अपने महबूब ते करोना रहमत नादल फरमाए देखो ना कोई नबी बस्ती वाले आया कोई नबी शहर वाले आया कोई नबी कस्बे वाले आया कोई नबी खानदान वाले आया कोई नबी कबीले वाले आया कोई नबी जिन्ना वाले आया कोई नबी इंसाना वाले आया सदके जावां आमना दे लाल सारी कायनात वास्ते जमीन आली आसमान आली और जिन्ना आली इंसान आली हैवान आली वमार सलना का इल्ला रहमत लिल आलमीन अल्लाह फरमांदे ने महबूबा तेनू सारे जहान ली रहमत बना के भेजे बाबा जी शमशाम लिख गए ने ओ कई कौमी कई मुल्की प्यारे नबी कई कौमी कई मुल्की प्यारे नबी छोटे छोटे हलके वल सारे नबी मशरक तो लैके मगरब तक हदां पहुंचियां ओदी जागीर दियां ओए आहल हदीसां तो सुन सजना जे गल्ला सुननी आई मदनी पीर दियां ओ जिदी उम्र दी कसम खुदा खावे जिदियां उंगला चन नू चीर दियां ओ एक छोटा जया लेला ते सवा सिर दाने सी जेड़े बारह चौदह सौ फौजियां खाने सी एडा कु पहाड़ी पठोरा निका जाके तुहाडे बटू साहब कल्ले ही रगड़ जान अल्लाह दी मेहरबानी तुहाडे बटू साहब खा सकदे पर इहना बोटी नहीं खान देनी एक निका जया लेला ते सवा सिर दाने सी जेड़े बारह तेरा सौ फौजियां खाने सी थुकिया हांडी कनाली दे विच सोने कुखा निकलियां सारे लश्कीर दियां माशाअल्लाह
ਕੋਈ ਥੁੱਕ ਸੁੱਟਦੇ ਲੋਕ ਕਿਰਾਤ ਕਰਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਦੋ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਥੁੱਕ ਲੋਕ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਹੀਂ ਸੀ ਡਿੱਗਣ ਦਿੰਦੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਵਜ਼ੂ ਵਾਲਾ ਪਾਣੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਹੀਂ ਸੀ ਡਿੱਗਣ ਦਿੰਦੇ। ਮੈਂ ਵੇਖਿਆ ਕੋਈ ਸਾਲਣ ਦੇਵੇ ਨਾ ਕਿਸੇ ਨੂੰ, ਦੁਬਾਰਾ ਕਿਸੇ ਛੰਨੀ ਚ ਉਹ ਧੋ ਕੇ ਦਿੰਦੇ ਆ ਪਾਣੀ, ਗਲਾਸ ਚ ਇੱਕ ਚ ਪਿਆਣ ਨਾ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ, ਦੂਸਰੇ ਨੂੰ ਪਾਣੀ ਦੇਣ ਤੇ ਧੋ ਕੇ ਦਿੰਦੇ ਆ। ਕੋਈ ਕਿਸੇ ਦੀ ਝੂਠੀ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਸਿਵਾਏ ਇੱਕ ਚੀਜ਼ ਦੇ, ਇਹ ਮੈਂ ਵੇਖਿਆ ਵੀ ਹੁੱਕੇ ਦੀ ਨੜੀ ਇੱਕ ਮੂੰਹ ਚੋਂ ਕੱਢਦਾ ਦੂਜਾ ਪਾ ਲੈਂਦਾ। ਉੱਥੇ ਨਹੀਂ ਧੋਂਦੇ, ਕਿਉਂ ਨਹੀਂ ਧੋਂਦੇ ਆ ਵੀ ਇਹਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਮੂੰਹ ਧੋਤਾ ਸੀ ਕਿ ਨਹੀਂ ਧੋਤਾ ਸੀ, ਅਸਤੰਜਾ ਕੀਤਾ ਸੀ ਕਿ ਨਹੀਂ, ਇਹ ਮੂੰਹ ਚੋਂ ਨੜੀ ਕੱਢਣ ਗਿਆ ਦੂਜਾ ਪਾਣ ਡਿਆ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਕਈ ਬਾਬੇ ਹੁੱਕਾ ਊ ਚੁੰਘਦੇ ਜਿਵੇਂ ਕੱਟਾ ਮੱਝ ਚੁੰਘਦਾ, ਲੱਗੇ ਆ ਦੇਰ ਰਾਤ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਗਲਾਸ ਜੂਠੇ ਚ ਪਾਣੀ ਪੀਣ ਲਈ ਤਿਆਰ ਨਹੀਂ, ਛੰਨੀ ਜੂਠੀ ਚ ਸਾਲਣ ਖਾਣ ਲਈ ਤਿਆਰ ਨਹੀਂ, ਹੁੱਕਾ ਮੂੰਹ ਚ ਉਵੇਂ ਲਾਲਾਂ ਲੱਗੀਆਂ ਨੇ ਇਹ ਦੂਜਾ ਮੂੰਹ ਚ ਪਾਣ ਡਿਆ। ਤੋ ਬਾਹਰ ਕਹਿ ਬਾਤ ਦੂਰ ਨਾ ਚਲੀ ਜਾਣ, ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਦੀ ਠੁੱਕ ਸਿਹਾਬਾਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਹੀਂ ਸੀ ਡਿੱਗਣ ਦਿੰਦੇ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਔਰ ਆਹ ਵੇਖੋ ਨਾ, ਕਿਸੇ ਦਾ ਵਾਲ ਡਿੱਗ ਪੈਣ ਪਾਣੀ ਚ, ਲੋਕ ਉਹ ਪਾਣੀ ਡੋਲ ਦਿੰਦੇ ਨੇ, ਸਾਲਣ ਡੋਲ ਦਿੰਦੇ ਨੇ। ਜਾਓ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਪੜ੍ਹ ਕੇ ਦੇਖ ਲਓ, ਸਯਦਾ ਉਮੇ ਸਲਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੇਰੇ ਕੋਲੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਦਾੜੀ ਦੇ ਚੰਦ ਵਾਲ ਮੁਬਾਰਕ ਸਨ, ਮੈਂ ਇੱਕ ਚਾਂਦੀ ਦੀ ਛੰਨੀ ਉਹਦੇ ਚ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਦਾੜੀ ਦੇ ਵਾਲ ਭਗੋ ਕੇ ਰੱਖ ਦਿੰਦੀ ਸੀ। ਅੰਮਾ ਜੀ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੇਰੇ ਕੋਲੇ ਨਾ ਕੋਈ ਨਜ਼ਰੇ ਬਦ ਵਾਲਾ ਆਉਂਦਾ, ਬੁਖਾਰ ਵਾਲਾ ਆਉਂਦਾ, ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਦਾੜੀ ਦੇ ਵਾਲਾਂ ਵਾਲਾ ਪਾਣੀ ਪਿਲਾ ਦਿੰਦੀ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਸ਼ਫਾਵਾਂ ਅਤਾ ਫਰਮਾ ਦਿੰਦਾ। ਜੇ ਫਤਵਾ ਨਾ ਲਾਏ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇੱਕ ਹੋਰ ਵੀ ਗੱਲ ਸੁਣਾ ਦਿਆਂ, ਉਹ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣ ਲੈ, ਐਵੇਂ ਫਤਵੇ ਨਾ ਲਗਾਇਆ ਕਰ। ਖਾਲਦ ਦੀ ਟੋਪੀ ਮੈਲੇ ਰੰਗ ਦੀ ਪਿਆਰਿਆ, ਖਾਲਦ ਦੀ ਟੋਪੀ ਮੈਲੇ ਰੰਗ ਦੀ ਪਿਆਰਿਆ, ਸ਼ਾਮ ਅਲਾਕੇ ਅੰਦਰ ਜੰਗ ਤਿਆਰਿਆ, ਟੋਪੀ ਨਾ ਲੱਭੇ ਖਾਲਦ ਜ਼ੋਰੋਂ ਪੁਕਾਰਿਆ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੀ ਟੋਪੀ ਗੁਆਚੇ ਨਾਈ। ਹਜ਼ਰਤ ਖਾਲਦ ਬਿਨ ਵਲੀਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਦੀ ਟੋਪੀ ਗੁੰਮ ਹੋ ਗਈ, ਟੋਪੀ ਲੱਭਦੀ ਨਹੀਂ ਪਈ, ਦੁਆ ਕਰਦੇ ਨੇ ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੀ ਟੋਪੀ ਲੱਭ ਜਾਏ। ਲੋਕ ਟੋਪੀ ਲੱਭਣ ਲੱਗ ਪਏ, ਉਹ ਲੱਭੀ ਜਾ ਟੋਪੀ ਲੋਕਾਂ ਅਰਜ਼ ਸੁਣਾਈ, ਲੱਭੀ ਜਾ ਟੋਪੀ ਲੋਕਾਂ ਅਰਜ਼ ਸੁਣਾਈ, ਆ ਮੈਲੀ ਜੀ ਟੋਪੀ ਤੋਂ ਕਿਉਂ ਤਬਾ ਘਬਰਾਈ, ਖਾਲਦ ਪਿਆਰੇ ਜਿਹੜੀ ਬਾਤ ਸੁਣਾਈ ਉਹ ਮੈਂ ਵੀ ਸੁਣਾਵਾਂ ਤੁਸਾਂ ਤਾਈ। ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਲੀ ਜੀ ਟੋਪੀ ਵਾਸਤੇ ਇਹਨੇ ਪਰੇਸ਼ਾਨ ਕਿਉਂ ਸੀ, ਹਜ਼ਰਤ ਖਾਲਦ ਬਿਨ ਵਲੀਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਲੋਗੋ ਸਿਰਫ ਟੋਪੀ ਦਾ ਹੀ ਮਸਲਾ ਨਹੀਂ ਸੀ, ਆ ਸੁਣ ਜ਼ਰਾ ਧਿਆਨ ਨਾਲ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਮਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਨਬੀ ਹਜਾਮਤ ਬਣਵਾਈ, ਉਮਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਨਬੀ ਹਜਾਮਤ ਬਣਵਾਈ, ਬਰਕਤ ਦੀ ਖਾਤਰ ਲੈ ਗਏ ਵਾਲ ਲੁਕਾਈ, ਮੈਂ ਵੀ ਚੰਦ ਵਾਲ ਸੀਤੇ ਟੋਪੀ ਵਿੱਚ ਬਾਈ, ਹੁਣ ਜੰਗਾਂ ਵਿੱਚ ਹਾਰ ਖਾਵਾਂ ਨਾਈ। ਉਸ ਨਬੀ ਦੀਆਂ ਇਤਨੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਨੇ ਨਾ ਬਾਤ ਦੂਰ ਨਾ ਚਲੀ ਜਾਏ, ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਹਿਬੂਬਾ ਮੈਂ ਉਸ ਬਸਤੀ ਦੇ ਅੰਦਰ ਤਿੰਨ ਨਬੀ ਭੇਜ ਦਿੱਤੇ, ਇਹਨਾਂ ਤਿੰਨਾਂ ਨਬੀਆਂ ਨੇ ਆ ਕੇ ਤਬਲੀਗ ਕੀਤੀ, ਇਹਨਾਂ ਤਿੰਨਾਂ ਨਬੀਆਂ ਨੇ ਬਾਤ ਕੀਤੀ ਨਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਹੈ ਇਹ ਪਿੰਡ ਦੇ ਚੌਧਰੀ ਤੇ ਸਰਦਾਰ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ, ਅੰਬਿਆ ਨੂੰ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੁਣ ਵੀਰਾ ਧਿਆਨ ਨਾਲ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਾਲੂ ਇੰਨਾ ਤਤੈਰਨਾ ਬਿਕੁਮ ਲਾ ਇਲਮ ਤੰਤਹੁ ਲਾ ਨਰਜੁ ਮੰਨਕੁਮ ਵਾਲਾ ਯਮਸੰਨਕੁਮ ਮਿੰਨਾ ਅਜ਼ਾਬੁਨ ਅਲੀ। ਔਰ ਤੂੰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਏ ਤੇ ਲੋਕ ਪੈਸੇ ਸੁੱਟਣ, ਸਾਡੇ ਸ਼ਹਿਰੇ ਇਸਲਾਮ ਤੇ ਲੋਕ ਪੈਸੇ ਸੁੱਟ ਰਹੇ ਸਨ, ਵੈਸੇ ਚੰਗੀ ਗੱਲ ਹੈ ਹੋਰ ਸੁੱਟਿਆ ਜੇ, ਹੁਣ ਦੁਬਾਰਾ ਨਾਦ ਪੜ੍ਹਨਗੇ ਨਾ ਹੋਰ ਸੁੱਟਿਆ ਜੇ, ਇਹਨਾਂ ਦੀ ਵਾਲਦਾ ਬਿਮਾਰ ਹੈ, ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਸਿਹਤ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਔਰ 35 ਸਾਲ ਤੋਂ ਵਿਚਾਰੀ ਬਿਮਾਰ ਹੈ,
ਇਹ ਜਿਹੜੇ ਬਰਖੁਰਦਾਰ ਨੌਜਵਾਨ ਨਾਤ ਪੜ ਰਹੇ ਸਨ, ਅੱਲਾਹ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਸਨ, ਇਹਨਾਂ ਦੀ ਵਾਲਦਾ ਬਿਮਾਰ ਹੈ 35 ਸਾਲ ਤੋਂ, ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਸ਼ਿਫਾਏ ਕਾਮਲਾ ਅਜਲਾ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਵੈਸੇ ਵੀ ਤੁਹਾਡਾ ਹੱਕ ਬਣਦਾ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਤਾਮਨ ਕਰਿਓ ਅਜੇ, ਹੁਣ ਦੁਬਾਰਾ ਨਦਮ ਪੜਨ ਤੇ ਕਰੋਗੇ, ਪੈਸਿਆਂ ਚ ਨੱਪਦੇ ਆ ਜੇ, ਇਹ ਨਾ ਕਹੇ ਵੀ ਮੌਲਵੀ ਦਾ ਖੋਰੇ ਅੱਧ ਦੇ, ਨਹੀਂ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਕਬੂਲ ਫਰਮਾਏ, ਅੱਲਾਹ ਤੁਹਾਡਾ ਆਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਆ ਦੇਖੋ ਨਾ, ਇਹ ਪਿੰਡ ਵਾਲੇ ਚੌਧਰੀ, ਇਹ ਪਿੰਡ ਵਾਲੇ ਸਰਦਾਰ, ਨਬੀਆਂ ਨੇ ਵਾਜ਼ ਕੀਤੀ, ਅੱਲਾਹ ਦੀ ਤੌਹੀਦ ਦੱਸੀ, ਅੱਲਾਹ ਦੀ ਤਬਲੀਗ ਕੀਤੀ, ਇਹ ਪਿੰਡ ਵਾਲੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਇਨਾ ਤਤੈਰਨਾ ਬਿਕੁਮ ਲਾ ਇਲਮ ਤੰਤਹੁ ਲਾ ਨਰਜੋ ਮੰਨਕੁਮ ਵਾਲਾ ਯਮਸੰਨਕੁਮ ਮਿੰਨਾ ਅਜ਼ਾਬੁਨ ਅਲੀ। ਇਹ ਬਸਤੀ ਵਾਲੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਵਾਦਾਂ ਕਰ ਲਈਆਂ ਜੇ ਕਰ ਲਈਆਂ ਜੇ, ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਦੱਸ ਲੀਜੇ ਦੱਸ ਲੀਜੇ, ਹੁਣ ਜੇ ਸਾਨੂੰ ਆਵਾਜ਼ ਕੀਤੀ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਵੱਟੇ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਰਜਮ ਕਰ ਦਿਆਂਗੇ, ਵੱਟੇ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਰਜਮ ਕਰ ਦਿਆਂਗੇ। ਵਾਲਾ ਯਮਸੰਨਕੁਮ ਮਿੰਨਾ ਅਜ਼ਾਬੁਨ ਅਲੀਮ, ਫਿਰ ਨਾ ਕਿਆ ਸਾਨੂੰ ਕਿਹਾ ਜੇ, ਹੁਣ ਜੇ ਬਾਤ ਕੀਤੀ ਹੋ ਜੇ, ਤਬਲੀਗ ਕੀਤੀ ਹੋ ਜੇ, ਤੁਹਾਨੂੰ ਵੱਟੇ ਮਾਰਾਂਗੇ। ਅੰਬਿਆ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਾਲੂ ਤਾਇਰੁਕੁਮ ਮਾਕੁਮ ਆਇਨ ਜ਼ੁਕਰ ਤੁਮ ਬਲਾਂ ਤੁਮ ਕੌਮ ਮੁਸਰਫੂਨ ਵਜਾ ਮਿਨ ਅਕਸਲ ਮਦੀਨਾ ਤੇ ਰਾਜੁਲੂਈ ਅਸਾਖ ਕਾਲਾ ਯਾ ਕੌਮ ਤਬਿਉਲ ਮੁਰਸਲੀ ਇਤਬਿਊਮ ਮੱਲਾ ਯਸਲੁਕੁਮ ਅਜਰਨ ਵਹੁਮ ਮੁਹਤਦੂਨ। ਇਸ ਬਸਤੀ ਵਾਲਿਆਂ ਨੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾਇਆ, ਇਹਨਾਂ ਨਬੀਆਂ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿਓ, ਵੱਟੇ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਰਜਮ ਕਰਦੇ ਹੋ ਨਾਮ। ਇਸ ਬਸਤੀ ਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਇੱਕ ਤਰਖਾਨ ਰਹਿੰਦਾ ਸੀ, ਇੱਕ ਲੋਹਾਰ ਰਹਿੰਦਾ ਸੀ, ਤਰਖਾਨ ਜਾਂ ਲੋਹਾਰ ਰਹਿੰਦਾ ਸੀ, ਇਹਦਾ ਨਾਂ ਹਬੀਬ ਨਜ਼ਾਰ ਸੀ, ਇਹ ਅੱਲਾਹ ਦਾ ਵਲੀ ਸੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਇਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਬਸਤੀ ਵਾਲੇ ਇਹ ਨਬੀਆਂ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰਨ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾ ਰਹੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਦੇ ਕੰਮ ਵੇਖ ਲਓ ਨਾਮ, ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਵੇਖ ਲਓ, ਅੱਲਾਹ ਕੰਮ ਲੈਣ ਤੇ ਆਵੇ ਤੇ ਲੋਹਾਰਾਂ ਤਰਖਾਨਾਂ ਕੋਲੋਂ ਵੀ ਲੈ ਲੈਂਦਾ, ਔਰ ਰੱਬ ਕੰਮ ਲੈਣ ਤੇ ਆਵੇ ਨਾ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਲੋਕ ਕੰਮੀ ਸਮਝਣ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਲੈ ਲੈਣ, ਘਮਿਆਰਾਂ ਕੋਲੋਂ, ਮੋਚੀਆਂ ਨਾਈਆਂ ਤੇਲੀਆਂ ਕੋਲੋਂ ਕੰਮ ਲੈ ਲੈਣ, ਉਹ ਕੁਰਾਨ ਦੇ ਦੇਵੇ, ਜੁਲਾਇਆਂ ਨੂੰ ਦੇ ਦੇ, ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਦੇ ਦੇ, ਉਹ ਕੁਰਾਨ ਦੀ ਦੌਲਤ ਦੇ ਦੇਵੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮਿਰਾਸੀ ਲੋਕ ਕਹਿਣ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੇ ਦੇ, ਲੋਹਾਰਾਂ ਤਰਖਾਨਾਂ ਨੂੰ ਦੇ ਦੇ, ਇਹ ਅੱਲਾਹ ਦੀ ਮਰਜ਼ੀ ਹੈ। ਉਹ ਚਾਹੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਿੰਬਰੇ ਰਸੂਲ ਦਾ ਵਾਰਸ ਬਣਾ ਦੇ, ਮੁਸੱਲਾ ਰਸੂਲ ਦਾ ਵਾਰਸ ਬਣਾ ਦੇ, ਇਹ ਉਹਦੀ ਮਰਜ਼ੀ ਹੈ, ਚੌਧਰੀਆਂ ਦੇ ਮੁੰਡਿਆਂ ਨੂੰ VCR ਜੋਗਾ ਕਰ ਦੇਵੇ, ਇਹ ਰੱਬ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਹੈ। ਪਟੂ ਸਾਹਿਬ, ਕਦੀ ਵੇਖਿਆ ਜੇ MNA ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ ਜੁਮਾ ਪੜਾਇਆ, ਜਾਂ ਕਿਸੇ MPA ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਤਰਾਵੀਆਂ ਪੜਾਉਣ ਦਾ ਮੌਕਾ ਮਿਲਿਆ ਹੋਵੇ, ਜਾਂ ਕਿਸੇ ਥਾਣੇਦਾਰ ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ ਬਾਤ ਕੀਤੀ ਹੋਵੇ, ਇਹ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਗਰੀਬਾਂ ਦੇ ਹਿੱਸੇ ਚ ਰੱਖੇ ਹਨ। ਆ ਦੇਖ ਲੈਣ, ਹੈ ਤਰਖਾਨ ਰਹਿੰਦਾ ਵੀ ਪਿੰਡੋਂ ਬਾਹਰ ਬਸਤੀ ਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਦੀਨ ਵਾਸਤੇ ਉੱਥੋਂ ਦੌੜ ਲਗਾ ਦਿੱਤੀ ਹੈ, ਇਹ ਤੁਰਿਆ, ਅੱਲਾਹ ਨੇ ਇਹਦੇ ਤੁਰ ਨੂੰ ਕੁਰਾਨ ਬਣਾ ਛੱਡਿਆ, ਔਰ ਜ਼ਿਕਰ ਵੀ ਕਿੱਥੇ ਕੀਤਾ, ਹਰ ਚੀਜ਼ ਦਾ ਦਿਲ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਨੇ ਕੁਰਾਨ ਦਾ ਦਿਲ ਸੂਰਾ ਯਾਸੀਨ ਨੂੰ ਬਣਾ ਛੱਡਿਆ। ਨਾਰੇ ਤਕਬੀਰ, ਅੱਲਾਹੁ ਸ਼ਰੀਫ ਸਾਹਿਬ, ਸਾਰੇ ਕੁਰਾਨ ਹੱਕਾ ਮਤਲਬ ਕਹਿ ਰਹਾ ਦੀ, ਵਜਾ ਅਮਨ ਅਕਸਲ ਸਾਰੇ ਬੁਝਾਏ ਸਾਹਿਬ, ਬੀਬੀ ਆਜਮ ਪੱਤੋ ਕੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਕਾਰੀ ਖਾਲਸ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲੈਣ, ਅੱਲਾ ਉਮਰ ਚ ਬਰਕਤ ਫਰਮਾਏ, ਅੱਲਾ ਆਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਸਾਡੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ, ਕਾਰੀ ਅਬੈਦੁੱਲਾ ਹਸਨ ਸਾਹਿਬ ਪਹਿਲਾਂ ਤਕਰੀਰ ਕਰਕੇ ਗਏ ਨੇ, ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਹਿਫਾਜ਼ਤ ਚ ਰੱਖੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਰਾਤ ਦੇ 12 ਵਜੇ ਜਾ ਕੇ ਸ਼ਾਦੀ ਸ਼ਿਰਕਤ ਕਰਨੀ ਸੀ, ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਰੀਦ ਨਾਲ ਉੱਥੇ ਪਹੁੰਚਾਇਆ। ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲੈਣ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦਾ ਬਜਾਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ, ਔਰ ਮੌਲਾਨਾ ਮਨਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਇਹ ਵੀਡੀਓ ਵਾਲ ਦੇ ਕਾਰੀ, ਯਾਨੀ ਕਿ ਸਾਡੇ ਅਕੀਨਾ ਇਹਨਾਂ ਦਾ
ظفر کس ٹاس دے کر اوتھے ماشاءاللہ او تشریف رکھ دے نے او بھی تھوڑی دیر تک پہنچن والے نے گئی راگ تک جلسہ ہوئے گا سنو گے نا سردی تو نہیں ڈرنا سردی نو ڈرا کے چھڑنا ہے ساری رات اللہ دا قرآن سننا ہے انشاءاللہ ساری رات لگ گئی نا انشاءاللہ جنت بن جائے گی تو اللہ دا قرآن کہندا ہے وجاء من اقصى المدینہ تے رجل یسع بستی دے کنارے تے حبیب نجار اللہ دا ولی رہندا سی اینے اوتھو دوڑ لگا دتی اے پنڈ والے کتے نبیاں نو شہید نہ کر دین آ کے کہندا ہے یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا یسألکم اجرا وهم محتدون اے میری قوم انہاں نبیاں دی گل من لو نا انہاں دے پیچھے لگ جاؤ اے تواڈے کولو مزدوریاں نہیں منگ دے تنخواہاں نہیں منگ دے تانوں مفتی واد کر دے نے انہاں دی گل کیوں نہیں من دے جے اے پنڈ والے چودھری تے سردار کہن لگے اوئے ترخانا تیرا کی دین ہے تیرا رب کون ہے تو کینوں پوجنا ہے اللہ اکبر اللہ اے کہندا مال یا لابد اللذی فاترانی وائی لئی ہے تر جاؤن میرے کولو پوچھ دیو تیرا رب کون ہے میرا رب وہ ہے جن نے مینوں پیدا کیتا ہے کیوں جی پیدا کنے کیتا ہے تانوں کنے پیدا کیتا ہے تے سانوں روزیاں کون دیندا ہے تے ماردا تے زندہ کون کردا ہے کسے کیا ہے نا او کیوں رب نالو بندیا توں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا کیوں جی آ جوڑ کنے جوڑے نے بیرنگ فٹ کر چھڑے سو اکو رہی گریس پری سو مکدی نہیں تے جے کوئی بیرنگ جام ہو جائے گوڑے دا بیرنگ ہی جام ہو جائے کوئی ماں دا لال سیدھا کر سکتا ہے پوچھو واج پئی ڈنگیا گوڑے والے کول او کیوں رب نالو بندیا توں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اوئے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اور رب دا تو کھاویں تے ہڈاویں بندیا رب دا تو کھاویں تے ہڈاویں بندیا او دے بنا سر کیوں جھکاویں بندیا چھڈ دے تو شرک والے بول بول نے سارے اختیار میرے اللہ کول نے کیوں جی روزی کون دیندا ہے تانوں کون دیندا ہے سانو مولویاں نو تسی کیوں جی بٹو صاحب توجہ ہے پہلا میری گل سن لو سانو روزی کون دیندا ہے ایک بندہ نا میرے ویلے ویکھی جائے ویکھی جائے میں آخیا اج بڑے غور نال ویکھ رہے ہیں کی گل ہے کہندا مولوی جی میں سوچ رہا اسی نہ کمائیے تسی کتھوں کھاؤ گے سوچے نا اپنی اپنی دعا کرو اللہ صحیح سوچن دی توفیق عطا فرمائے دیکھو نا میں ایک دن سوچ رہا سی جے اللہ پاک آندا آ رزق لے لو سنیو تسی تے وابیاں نو تسی تقسیم کرنا ایمان نال دسو ہن تک وابی لبنے سی تے جے رب وابیاں نو آندا بھی سنیاں نو رزق تساں تقسیم کرنا اے نہ ایک نہیں سنی رہن دینا سی ویکھو اللہ دے کام رزق اپنے ہاتھ وچ رکھیا ہے جڑا مندا ہے اونوں بھی دیندا ہے جڑا نہیں مندا اونوں بھی دیندا ہے اللہ اکبر اللہ جڑا مندا ہے روزی رب اونوں بھی دے رہے ہیں جڑا نہیں مندا اونوں بہتی دے رہے ہیں میرا رب تے ہوئے جنے مینو پیدا کیتا ہے ایک دن تسی اس اللہ دے دربار چ پیش ہون والے جے چودھری تے سردار اس نوجوان دے دوالے ہو گئے حبیب نجار نو کہن لگے تو ہو میں کون سانو واز کرن والا سانو تبریک کرن والا سانو سمجھان والا اے نا اللہ دے ولی رکھ اینج کر کے لمحہ پا لیا نا او
ਉਹਦੇ ਪੇੜ ਦੇ ਉੱਤੇ ਚੜ ਜਾਂਦੇ ਨੇ, ਇੰਜ ਕਰਕੇ ਉਹਦੇ ਪੇੜ ਤੇ ਚੜ ਕੇ ਭੁੜਕ ਰਹੇ ਨੇ, ਉਭਰ ਰਹੇ ਨੇ, ਇਹਦੀਆਂ ਅੰਤੜੀਆਂ ਬਾਹਰ ਆ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਇਹਦੀ ਜਾਨ ਪਈ ਨਿਕਲਦੀ ਏ। ਅੱਲਾਹੋ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਕੀ ਕਹਿੰਦਾ ਹੈ? ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਲਦਖੁਲ ਜੰਨਾ, ਅਸੀਂ ਇਹ ਮੇਰਾ ਬਲੀ ਫੌਤ ਹੋ ਰਿਹਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਸਾਂ ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਜੰਨਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੋਲ ਦਿੱਤੇ। ਇਹਨੇ ਮੇਰੀ ਤਬਲੀਗ ਕੀਤੀ, ਮੇਰੀ ਤੌਹੀਦ ਦੱਸੀ, ਮੇਰੇ ਦੀਨ ਦੀਆਂ ਥੋੜੀਆਂ ਜਿੰਨੀਆਂ ਬਾਤਾਂ ਕੀਤੀਆਂ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹਨੂੰ ਮੌਤ ਬਾਅਦ ਵਿੱਚ ਆਈ, ਪਹਿਲਾਂ ਹੀ ਅਸੀਂ ਜੰਨਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੋਲ ਦਿੱਤੇ। ਇਹ ਇੰਜ ਕਰਕੇ ਜੰਨਤ ਦੇ ਨਜ਼ਾਰੇ ਪਿਆ ਕਰਦਾ, ਨਾਲੇ ਕਹਿੰਦਾ ਕੀ ਏ, ਕਾਲਾ ਯਾ ਲਈ ਤਾਂ ਕੌਮੀ ਯਾ ਲਮੂ ਬੇਮਾ ਗਫਰ ਅਲੀ ਰੱਬੀ ਵਜਾ ਲਨੀ ਮਿਨਲ ਮੁਕਰਮੀ। ਇਹ ਕਹਿੰਦਾ ਇੰਜ ਕਰਕੇ ਜੰਨਤ ਵੇਖੀ ਜਾ ਰਿਹਾ ਤੇ ਕੀ ਕਹਿੰਦਾ, ਆਂਦਾ ਅਫਸੋਸ ਮੇਰੀ ਕੌਮ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ, ਮੇਰੀ ਬਰਾਦਰੀ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ, ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਕੀ ਸਲੂਕ ਕੀਤਾ। ਮੈਂ ਥੋੜੀਆਂ ਜਿਹੀਆਂ ਗੱਲਾਂ ਤਬਲੀਗ ਦੀਆਂ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਦੀਨ ਦੀਆਂ ਥੋੜੀਆਂ ਜਿੰਨਾ ਥੋੜੀਆਂ ਜਿੰਨੀਆਂ ਬਾਤਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਥੋੜੀਆਂ ਜਿਹੀਆਂ ਦੀਨ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ, ਥੋੜੀ ਜਿਹੀ ਤਬਲੀਗ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਮੇਰੇ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਵੀ ਮੁਆਫ ਫਰਮਾ ਦਿੱਤੇ ਨੇ। ਅੱਲਾਹੋ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਗੁਨਾਹ ਵੀ ਮੁਆਫ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ। ਵਜਾਲਨੀ ਮਿਨਲ ਮੁਕਰਮੀ, ਤੇ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਮੁਅੱਜ਼ਜ਼ ਬੰਦਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਸ਼ਾਮਲ ਫਰਮਾ ਲਿਓ। ਸੁਖ ਅੱਲਾਹੋ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਦੇ ਦੀਨ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਬਲੀ ਹਬੀਬ ਨਜ਼ਾਰ ਨੇ ਥੋੜੀਆਂ ਜੀਆਂ ਬਾਤਾਂ ਕੀਤੀਆਂ, ਅੱਲਾਹ ਨੇ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਵੀ ਮੁਆਫ ਕਰ ਦਿੱਤੇ, ਆਪਣੀ ਜੰਨਤ ਦੇ ਨਜ਼ਾਰੇ ਵੀ ਕਰਵਾ ਦਿੱਤੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨੇ ਮੇਰੇ ਬਲੀ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ, ਸਾਨੂੰ ਵੀ ਫਿਰ ਗੁੱਸੇ ਆ ਗਿਆ ਨਾ। ਓਏ ਅੱਲਾਹ ਦੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਨਾ ਪਰੇਸ਼ਾਨ ਕਰਿਆ ਕਰੋ, ਅੱਲਾਹ ਦੇ ਬਲੀਆਂ ਨੂੰ ਨਾ ਸਤਾਇਆ ਕਰੋ। ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਦੀ ਹਦੀਸ, ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮਨ ਆਦਲੀ ਵਲੀਅਨ ਫਕਦ ਆਜ਼ੰਤਹੁ ਲਿਲਹਰਬ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਵਲੀ ਦੀ ਤੋਹੀਨ ਕਰਦਾ ਹੈ, ਮੇਰੇ ਵਲੀ ਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਕਰਦਾ ਹੈ, ਮੇਰੇ ਵਲੀ ਦੀ ਤੋਹੀਨ ਕਰਦਾ ਹੈ, ਉਹ ਮੇਰੇ ਨਾਲ ਇਲਾਨੇ ਜੰਗ ਕਰ ਰਿਹਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਵਲੀਆਂ ਦੀ ਤੋਹੀਨ ਨਾ ਕਰਿਆ ਕਰ, ਅੱਲਾਹ ਦੇ ਵਲੀਆਂ ਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਕਰਿਆ ਕਰ। ਆਫ਼ ਲਖਵੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਲਿਖ ਗਏ ਨੇ, ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਇੱਕ ਨੇਕ ਬੰਦੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ 100 ਘਰ ਤੇ ਰਹਿਮਤ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਜਦੋਂ ਕੋ ਅੱਲਾਹ ਦਾ ਬਣ ਜਾਣ ਯਕੀਨ ਜਾਣੋ, ਇਹ ਸਮੇਂ ਵੀ ਤੇ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਬਣਾ ਦਿੰਦਾ ਹੈ, ਇਹ ਜਾਗੇ ਵੀ ਤੇ ਰੱਬ ਕੁਰਾਨ ਬਣਾ ਦਿੰਦਾ ਹੈ, ਇਹਦਾ ਬੈਠਣਾ ਉੱਠਣਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਇਹਨਾਂ ਪਸੰਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ। ਆ ਸੁਣ ਲਓ ਧਿਆਨ ਨਾਲ, ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਦੇ ਦੀਨ ਵਾਸਤੇ ਇਨਸਾਨ ਕੁਛ ਕਰੇ ਨਾ, ਮਿਹਨਤ ਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ, ਅੱਲਾਹ ਨੂੰ ਕੈਸਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨਹੁਮ ਫਿਤਯਤੁਨ ਆਮਨੂ ਬਿਰਬਿਹਿਮ ਵਸਿਦਨਾਹੁਮ ਹੁਦਾ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਹੈ 5-7 ਨੌਜਵਾਨ ਮੇਰੇ ਉੱਤੇ ਈਮਾਨ ਲਿਆ ਨਾ, ਇਹ ਨੌਜਵਾਨ ਵੀ ਕੈਸੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਲੱਭਾਂ ਉਗਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ, ਦਾੜੀ ਉਗਦੀ ਪਈ ਏ, ਚੜ੍ਹਦੀ ਹੋਈ ਜਵਾਨੀ, ਉਭਰਦੇ ਹੋਏ ਨੌਜਵਾਨ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆਮਨੂ ਬਿਰਬਿਹਿਮ, ਆਮਨੂ ਬਿਰਬਿਹਿਮ, ਇਹ ਮੇਰੇ ਉੱਤੇ ਈਮਾਨ ਲਿਆ, ਮੇਰੇ ਨਾਲ ਇਹਨਾਂ ਨੇ ਪਿਆਰ ਪਾਇਆ ਨਾ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਆ ਮਹਿਬੂਬਾ, ਮੈਂ ਚੜ੍ਹਦੀ ਜਵਾਨੀ ਚ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਜੇਬਾਂ ਚ ਵਲੈਤ ਤੇ ਟਿਕਟ ਪਾ ਦਿੱਤੇ। ਚੜ੍ਹਦੀ ਜਵਾਨੀ ਚ ਵਲੀ ਬਣਾ ਦਿੰਦੇ, ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਬੈਠੇ ਵਿੱਚ ਜਗ੍ਹਾ ਕਾਫੀ ਨਾਲ ਕੋਈ ਪਿਛਲੇ ਸਾਥੀ ਸਾਹਮਣੇ ਬੈਠ ਸਕਦੇ। ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਵਾਲੇ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਵੀ ਅੱਗੇ ਸੰਘਣੇ ਹੋ ਕੇ ਬਹੋ, ਸਮਝਦੇ ਹੋ ਨਾ, ਨਾਲ ਨਾਲ ਹੋ ਕੇ ਬਹੋ ਤਾਂ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਸਰਦੀ ਨਾ ਲੱਗੇ, ਪਿਛਲਿਆਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਜਗ੍ਹਾ ਮਿਲ ਜਾਏ। ਤੁਸੀਂ ਇੰਨੀ ਕਸੀਰ ਤਾਦਾਦ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਹੋਣ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਡਾ ਆਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਹਿਲ ਜੁਲ ਲਓ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਥੋੜ੍ਹੇ ਥੋੜ੍ਹੇ ਅੱਗੇ ਹੋ ਜਾਓ, ਅੱਲਾਹ ਬਰਕਤ ਫਰਮਾਏਗਾ, ਰਹਿਮਤ ਫਰਮਾਏਗਾ। ਔਰ ਕੁਰਾਨ ਦਾ ਵੀ ਮਸਲਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਤੁਹਾਨੂੰ ਮਜਲਿਸ ਕਿਹਾ ਜਾਏ ਨਾ, ਅੱਗੇ ਅੱਗੇ ਹੋ ਜਾਓ ਤੇ ਹੋ ਜਾਇਆ ਕਰੋ, ਖੁੱਲੇ ਹੋ ਜਾਓ ਤੇ ਖੁੱਲ ਜਾਇਆ ਕਰੋ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਬਈ ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਦਾ ਆਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ, ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਵਾਲਿਆਂ ਦੀ ਮਿਹਨਤ ਅੱਲਾਹ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਜ਼ਫਰ ਯਾਰ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਇਹਨੂੰ ਪਰਾਂ ਨੂੰ ਕੀਤੀ ਰੱਖ, ਮੈਨੂੰ 2-4 ਗੱਲਾਂ ਕਰ ਲੈਣ ਦੇ। ਅੱਲਾਹ ਤੇਰੀ ਇੱਕ ਵੀਡੀਓ ਕਿਸ਼ਤ ਕਾਮਯਾਬ ਬਣਾ ਦੇ।
اللہ اکبر اللہ. تو بھائیوں میں دس رہا سی اے نوجوان جوانی کیسی لباں اگ رہی نے مس کر رہی چڑھ دی ہوئی جوانی. اللہ فرماندے نے انہاں نے پیار تے محبت میرے نال پایا, میں جوانی چی انہاں دیاں جیباں چ ولایت دے ٹکٹ پا دتے. آ کئی بندیاں دے ذہن چ جوانی چ ولی نہیں بنتے, وہ آدھے نے ولی ادو بنتے ہیں جدو نہ نماز پڑھی جائے نہ روزہ رکھا جائے نہ حج کیتی جائے, حتیٰ کہ پاکی پلیدی دا بھی پتہ نہ رہ جائے. کئی بندے کہندے نے ہون ولی بنے ہیں, ہون پہنچے ہیں پتہ نہیں پہنچیا کتھے. حالانکہ امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری چ چار جگہ تے حدیث لیاندی اور دسیا کی کہ ولی بنتا ہی جوانی چ رجل شاب نشف ہی عبادت اللہ, جڑا نوجوان جوانی چ اللہ دی عبادت کردا ہے, جوانی چ قران پڑھدا ہے, جوانی جہاد کردا ہے, جوانی چ حج کردا ہے, جوانی چ نماز پڑھدا ہے. آمنہ تے لال ساری کائنات دے سردار فرماندے نے اے نوجوان قیامت نو اللہ دی رحمت دے سائے دے تھلے کھڑا ہوئے گا. اللہ جوانی چ توبہ دی توفیق دے وے. آ جوانوں اے اللہ جانتا ہے تہاڈی جوانی بڑی قیمتی جے, اے جوانی اللہ دے دین والے پاسے لا لو گل بن جائے. اینا نوجوانوں نے ویکھیا ساری قوم مشرک, ساری قوم میلے تے گئی ہے, سارے میلے تے گئے ہوئے نے, تے اے نوجوان ایک ایک کر کے ایک درخت دے تھلے جمع ہو گئے, حتیٰ کہ پانچ سات نوجوان کٹھی جمع ہو گئے, ادھر ادھر کر کے منہ بیٹھے ہوئے نے, کوئی کسے نال گل نہیں کردا, ڈردا بھید نہیں کھولدا. آخر انہاں وچوں ایک نوجوان جرت کر کے بول پیندا ہے, کہندا ہے بھائی اللہ والے ہو ساری قوم تماشا پی ویکھ دیے, کوئی جناب لڈیاں پہ پاندا ہے, کوئی تمال پیا پاندا ہے, کوئی کچھ پیا کرتا ہے, کوئی کچھ کر رہا ہے. تسی ساریاں کھیلاں چھڑ کے سب کچھ چھڑ کے درخت دے تھلے جمع ہو کے بیٹھے ہو, گل کی ہے انہاں وچوں ایک نوجوان بول کے کہندا ہے جے سچی پوچھو مینوں اے میلے نہیں چنگے لگدے, مینوں اے تمالاں نہیں چنگیاں لگدیاں, مینوں اے تماشے نہیں چنگے لگدے. دوسرے کہن لگے جڑی مرض تینوں ہے سانوں بھی اوہی مرض ہے. اللہ اکبر اللہ, قوم دھیانے لگی ہے, اے اللہ دے نوجوان ولی سوچ دینے رات نو دکیا نو اس بادشاہ نے حاضریاں لانیاں نے اونوں سجدے کرنے پین گے, کیوں نہ ہوئے اپنا دیس چھڑ چھلو کار چھڑ جاؤ. اللہ اکبر اللہ, ایک غریباں دے بچے تھوڑے ہی سن, امیراں دے بچے وزیراں دے بچے جاندے ہویا اپنے کراں چوں خزانے چوں پیسے بھی لے کے چلے گئے. اللہ اکبر اللہ, اے جا رہے نے انہاں دے نال ایک بکریاں دا چھیڑو بھی سی, وہ بھی نال تر پیا. بکریاں دے چھیڑواں دے نال عموماً کتے ہوندے نے, اے کتا بھی نال تر پیا نا, اے کتے نو مار دے نے, اوے کتیاں مڑ جا تیری برادری چنگی نہیں, جتھے جاواں گے بھید کھل جان گے نا. اے کتا زبان حال نال کہندا ہے کچھ نہ کہو, میں وی چاہنا اللہ دے ولیاں دے نال میں وی تھوڑی دیر وقت گزار لواں. اے کتا وی جا رہے اللہ دے ولیاں نال, انہوں نے کار رب نال ملائی. ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا. اللہ فرماندے نے اے میرے ولی میرے نال کالا ملا کے جا رہے نے, دعاواں منگتے جا رہے نے, اللہ نظر کرم فرما دے, رحمت نازل فرما دے. اللہ اکبر اللہ, انہاں نوں جے کوئی پوچھدا ہے تہاڈا رب کون ہے, اعلان کردے نے ربنا رب السماوات والارض لن ندعو من دونہ الہ لقد قلنا اذا شططا. ساڈا رب او اک جڑا آسماناں دا رب اک زمیناں دا رب اے سارے جہاناں دا رب اے, اسی مر تے سکنے ہاں پر اللہ نال شرک نہیں کران گے. سبحان اللہ, دعا کرو اللہ اپنی توحید دی سمجھ عطا فرمائے. اللہ جاندا جے جنہ مشرک خجل تے خوار ہوندا ہے نا, اینا کو خوار ہی نہیں ہوندا بلکہ اینج سمجھو جنہ مشرک پلید ہے اینا باندر پلید نہیں, اینا کتا پلید نہیں, اینا سور پلید نہیں, جنہ مشرک پلید ہے. تسی کہو گے کتھے لکھے ہیں, قرآن پڑھ کے ویکھ لے,
اللہ فرماندے نے جڑے کتے شکاری کتے نو تو شکار دا ول دسیا، شکاری کتا جنوں تو شکار دا ول دسیا، ایدی رسی کھولن لگیا نا تکبیر پڑھ لوے بسم اللہ اللہ اکبر یا واللہ اکبر پڑھ کے ایدی رسی کھول دیویں، اے شکاری کتا شکار پکڑ لین، ایدے مونچ شکار مر جائے، پہلا اے بات سمجھ لین، جننے بھی کتے نے سب پلید نے، شکاری کتا ہیں او بھی پلید ہے، بولی کتا ہیں او بھی پلید ہے، پستا کتا ہیں او بھی پلید ہے، رب دا کتا ہیں او بھی پلید ہے، کسے غوث دا کتا ہیں او بھی پلید ہے، جننے کتے نے کتے پلید نے، لیکن اللہ فرماندے نے پلید کتے دے مونچ شکار مر جائے، او پلید کتے دا شکار کیتا ہویا کھا سکنا ہے پر مشرک دا ذبح کیتا نہیں او کھا سکدا۔ نعرہ تکبیر اللہ ساڈے ضلع قصور چ بابا بلے شاہ بھی گزریا، انہیں بھی بڑی پیاری بات کہی، کہندے نے علم پڑھیا کدی اشراف نہیں ہوندے، علم پڑھیا کدی اشراف نہیں ہوندے، جڑے ہون اصل کمینے، پتل تو کدی سونا نہیں بندا پاوے جڑیے لال نگینے، تے شوم تو کدی نہیں صدقہ ہوندا پاوے ہون لاکھ خزینے، بھلیا باج توحید نجات نہیں ہونی، بھلیا باج توحید نجات نہیں ہونی، پاوے مریے وچ مدینے، اللہ دے ولی اللہ دیاں شاناں ویکھ لو نا، اے جناب نسے جا رہے نے پجے جا رہے نے، جاندیاں جاندیاں تھک گئے نا، ایک پہاڑ دی غار دے کولوں دی گزرے، کہندے نے تھوڑی دیر آرام کر لیے نا، سستا لیے تھوڑی دیر، اللہ پاک فرماندے نے میرے محبوبا اے میرے نوجوان ولی اوتھے پہاڑ دی غار چ لیٹ گئے نا، جدوں پہاڑ دی غار دے اندر لیٹے نا، جویں ماں اپنے پتر نوں انج کر کے گودی لے کے لوریاں دین دیئے، انج کنا تے تھبکیاں لان دیئے، آن دیئے سو جا میرے پتر سو جا، نیتے تھوڑی در پچھے چلے جا، اگے مائیاں نا انج کر کے بچیاں نوں گودی لے کے پتہ کی کہن دیئے، جل توں جلال توں، آن دیئے سی نا، جل تو جلال تو آئی بلا ٹال تو، اللہ فرماندے نے میرے محبوب جی اے میرے ولی مینوں اینے پیارے لگدے سن، قرآن قرآن فاز رب نام الا آزان ہم فل کاف سنینا دادا، مولا کریم فرماندے نے جویں ماں پتر دے کناں تے انج کر کے تھبکیاں دیندی اے لوریاں دیندی اے، اوئے میرے بیٹا سو جا میرے بیٹا سو جا، اللہ فرماندے نے اے میرے ولی بھی مینوں اینے پیارے لگدے سن، میں بھی رحمت دی گوچ لے کے لوریاں دینیاں شروع کر دتیاں، فاز ربنا دمن انج کر کے تھپکیاں لانیاں شروع کر دتیاں، اوئے میرے ولیو سو جاؤ میرے ولیو سو جاؤ، اللہ فرماندے نے میریاں لگیاں ہوئیاں تھپکیاں دیاں انہاں نوں اے جیاں نیندہ آئیاں، انہاں نے 309 سال ستیاں ہی گزار دتے، انج کر کے ستے ہوئے، جی ماں بچے نو سلا کے نا تے وہ پھر تھوڑی دیر دے بعد آ کے پاسا پلٹ دیے، کتے میرے بچے دا ایک پاسا تھک ہی نہ جائے سو ہی نہ جائے، ایویں اللہ فرماندے نے اوناں ولیاں نال اوناں میرے نوجوان بندیاں نال مینوں وی اتنا پیار سی، آ قرآن جے دوستو قرآن، وانو کلے بہم ذات الیمین و ذات الشمال، اللہ فرماندے نے محبوبا اوناں ولیاں دے ستیاں ستیاں جے سجے پاسے تھک جاندے سی، اللہ آندے نے میں عرشاں تو آپ کھبے بدل دے سی، جے کھبے تھک جانا میں سجے بدل دیندا سی، ایتھو اے وی مسئلہ ثابت ہویا، آ دوستو غور کریا جے ایتھو اے وی مسئلہ ثابت ہویا، ولی پاوے کنا وی قیمتی کیوں نہ ہوئے، اللہ دا قرآن کہندا ہے اپنے آپ جدو سو جان اپنے آپ پاسے وی نہیں بدل سکدے، اللہ دے نے انہاں دے پاسے مینوں ہی تبدیل کرنے پیندے نے،
اور ستیاں ولیاں دے پاسے کون بدلتا ہے؟ جڑے فوت ہو جان اور پھر منڈیاں دے کارخانے لا بیندے ہیں. سوچن والی بات ہے نا. دعا کر اللہ صحیح عقیدہ نصیب فرمائے. مولانا ابراہیم خادم مرحوم اسے واسطے لکھ گئے نے, اللہ باجوں کوئی مارتا نہیں. سبحان اللہ. کیوں جی کوئی مار سکتا ہے؟ جی مار سکتا ہوں تو انہیں بھابی اتنے کتوں لبنے سے. اوے اللہ باجوں کوئی مارتا نہیں, کوئی ڈبیاں بیڑیاں تارتا نہیں. اللہ باجوں کوئی مارتا نہیں, کوئی ڈبیاں بیڑیاں تارتا نہیں, کوئی بگڑے کم سوارتا نہیں. سب نبی ولی لاچار نی اک دن مر جانا, اللہ باج نہ غیر پکار نی اک دن مر جانا. جے دیوے تے دیندائی اللہ نی, چھڈ غیراں دا توں پلہ نی. باسے سے تیرا تسلانی, تیرا ہو جاؤ بیڑا پار نی ایک دن مر جانا. ساڈے ایک بزرگ نے ویکھیا کما جی قبر تے کھڑیے, یہ ترلے پی مار دیے قبر والے نو کہہ رہیے آ ککڑ لے لے تے پتر دے دے. اے اللہ والے نے بڑی پیاری بات کہی, کہندے نے نی اما کاس نو ٹکرا مارنی, تیاں پت تے دیندا ای اسمان والا. تو نہیں ویکھ ٹورا ڈنگران کونے اونا نو بچے دیوان والا. مجھاں گاواں دے پینے وگ پھر دے, مجھاں گاواں دے پینے وگ پھر دے. پیڑا بکریاں کون ودان والا, پیدا کر کے پکھواں دیاں کئی قسمان, کون ڈاراں دے ڈار اڑان والا. دل تے ہاتھ رکھ کے اگلی گل بھی سن لیا. اوے بارہ بارہ بچے ہوندے کتیاں دے, کتی مگر کنے بچے ہوندے آ؟ تے سوری مگر سورنی مگر کنے بچے ہوندے آ؟ بارہ بارہ بچے ہوندے کتیاں دے, کیڑے کامل بزرگ کول گئی کتی. او کتھے جا کے اس نے پوچھ پائی, کیڑا پیر منام دی رہی کتی, کیڑی قبر تے دیوے بال دی رہی, کیڑی قبر تے مودڑی پئی کتی, کیڑی قبر تے چڑھاوے چاڑ دی رہی. او درجن بچیاں دی کتھوں لئی کتی؟ دعا کرو اللہ صحیح عقیدہ نصیب فرمائے. میرے بھائی اے اللہ دے ولی ستے ہوئے نے. قرآن ہے قرآن, وانو کلے بہم ذات الیمین و ذات الشمال. اللہ فرماندے نے محبوبہ اے میرے ولی مینو اینے پیارے لگدے سی, ستیاں ستیاں جے سجے پاسے تھک جاندے سی میں آسمان تو آپ کھبے بدل دیندا سی, جے کھبے تھک جاندے سجے بدل دینا. آ دیکھ لینا اللہ دے ولی نے نا, اللہ نے انہاں نوں بھوک نہیں لگن دتی, پیاس نہیں لگن دتی. اللہ پاک نے انہاں دے بال نہیں ودن دتے, ناخن نہیں ودن دتے, کپڑے نہیں پھٹن دتے, کیڑیاں مکوڑیاں نوں اللہ پاک نے لاگے نہیں آن دتا. قرآن سن لے, اللہ فرماندے نے وا تحسبہم اکاذن وہم رکود. محبوبہ جے تسی ویکھ لو تانوں ایویں معلوم ہون جویں ستے نے, پر اللہ دے ولی تسی ویکھ لو تانوں ایویں لگن جویں جاگدے نے, پر میرے ولی ستے ہوئے سن. اللہ دا قرآن کہندا ہے اے اکھاں کھول کے ستے سن. کنا چر ستے رہ؟ 309 سال ستے رہ. 309 سال دے بعد اللہ پاک نے ان اپنے ولیاں نو زندہ کر لیا نا. اے قرآن ہی قرآن. اللہ پاک فرماندے نے اے اٹھ کے بہ گئے, آ کون ہے؟ اے یملی خائے. آ کون ہے؟ اے مکسل مینہ ہے. آ کشفوت تے, آ تبیون سے, آ زرک, آ فتیون سے. اے سات اللہ دے ولی آمنے سامنے بیٹھے ہوئے نے. قرآن کی کہندا ہے کالا کائل منہم کم لبستم. اے نا وچو ایک اللہ دا ولی کہن لگا بھئی اللہ والے ایتھے ستیاں کنی کو دیر گزر گئی ہے؟ اللہ دا قرآن کہندا ہے کالو لبسنا یومن او بازا یوم. اے سارے کہن لگے ایتھے ستیاں ایک دن گزریا ہے یا ادھا دن گزریا ہے؟ ستے کنی دیر رہن؟
تین سو تے نو سال کہندے کی نے ایک دن یاد دا دن اور دوستاں جڑا اللہ دا بن جائے اللہ او دے بن جاندے نے اللہ دے ولیاں دی توہین نہ کریا کر اللہ والیاں نو پریشان نہ کریا کر آ ویکھ لین بستی والیاں نے اللہ دے ولی نو شہید کیتا اللہ دے نے سانو پھر غصے آ گئے اسی انہاں نو ہلاک کر لینا کوئی فوجاں نہیں نازل کیتیاں ایک چیخ ہی وجی چیخ وجن دے نال سارے دے کلیجے پھٹ گئے ساری بستی تیس نیس رب نے کر کے رکھ دیتی اللہ دے عذاباں کو ڈردے رہنا چاہیے اب پتہ لگیا جن جدوں لوگ حدوں ود جان جدوں حدوں لوگ ود جان سمندر نو اللہ نے فرمایا ماری چھالی مار دے کیوں جی ایک پانی دی چھالی آئی ہے کنیاں بستیاں تیس نیس ہو کے رہ گئی نے دس لاکھ بندہ کرو بکار ہو گئے ہیں کنے لاکھ بندہ مر گئے ہیں جنہاں دا پتہ ہی کوئی نہیں اوے کیوں ہویا ہے اونا جزیریاں چ شراباں پیتیاں جاندیاں سی زنا کیتے جاندے سی اللہ دی مخلوق تے ظلم کیتے جاندے سی جدوں لوگ حدوں ود جان پھر اللہ دے عذاب آئی جاندے رہے دعا کرو اللہ دین نو سمجھن دی توفیق عطا فرمائے تو بھائیوں جدو انسان اللہ دے دین دی فکر کرے گا قرآن دی فکر کرے گا اسلام دی فکر کرے گا اللہ دی مدد نال ہوئے گی اللہ اپنا بیلی بنا لے گا دنیا بھی بن جائے گی اگلا جہان بھی بن جائے گا اللہ کے دعا ہے اللہ اپنے دین لی محنت دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین